بلوچستان کے شہر تربت میں آئی ویل اسکول تربت کے زیر اہتمام شاندار تقریب اور سائنس اینڈ آرٹس ایگزیبیشن کا انعقاد ہوا۔ تقریب کا آغاز تلاوت قرآن پاک سے کیا گیا۔ تقریب کے مہمان خصوصی تربت یونیورسٹی کے پروفیسر ڈاکٹر غلام جان بلوچ تھے، جبکہ کیچ سول سوسائٹی کے کنوینر گلزار دوست بلوچ بھی موجود تھے۔ تقریب میں طلبہ و طالبات نے مزاحیہ ڈرامے، مزاحیہ بلوچی مشاعرہ، گانا، ٹیبلو، کوئز، بلوچی دوچاپی اور دیگر مختلف سیگمنٹس ہوئے، جس میں طلبہ و طالبات نے اپنے فن کا مظاہرہ کیا۔ اس موقع پر اسٹوڈنٹ پرنسپل پروفیسر اعجاز داد اور پروفیسر ڈاکٹر غلام جان بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ پروگرام باز زبردست ایں اور ما مبارکبادی پیش کنیں پرنسپل ءَ را اور گونڈوان ءَ، نودربران ءَ کہ آیاں سک زبردست پرفارم کو، خاص کر جو بک ریڈنگ ءِ سرا کہ ٹاپک ءَ، آیانی سر جو ریفلیکشن دئیگ ءَ اتاں، وتی ریویوزاں دئیگ ءَ اتاں، آ باز زبردست ءَ۔ اور ما ہمے گوشگ لوٹیں کہ مئے اسٹوڈنٹاں توکا اے عادت بہ کہ آ کتاب بواناں۔ صرف کتاب وانگ مہ بی، بلکہ کتاب وانگ ءِ ساتھ ساتھ آ کریٹیکل انالیسس ہم بہ کناں۔ آ کتاب ءِ ہما لکھتگیں چیزانی باری ءَ بچاراں کہ آ آتر ءَ چے لکھتا اور آ دگہ چے ایڈ کت کناں۔ ہما کہ انالیسس ءَ کناں، آ پدا فیوچر ءَ جو است کہ کتاب لکھت کت کناں۔ اور ما وزٹ کتگ ایگزیبیشن سینٹر، ایشانی جو پروگرام بوگا ہا، اودا گونڈواں وتی لہتیں کہ تھیوری وانتگاں، تھیوری ءَ چہ آ پریکٹیکل چیزانا پیش دارگا اتاں، آ بھی باز زبردست ءَ۔ اے کہ استیں پروگرام ءِ اڈ دیگ ءِ مستریں وجہ و ایش انت کہ ما ہمک بلکیں 4 ماہ ءِ سرا، ہمک 3 ماہ ءِ سرا گونڈلانی اے وڑیں ایونٹ کنیں، میگا سیریمنی کنیں۔ و اے سیریمنیانی واحد مقصد ہمیش انت کہ ما گونڈوانی کہ استیں اسکلز آں پالش بکنیں، ما کہ استیں گونڈوانا شریں رنگے ءَ کہ استیں آہانی ما ہرچی کہ واناں آہانا پدا ریفلیکٹ بکناں، آہانی سرا کہ استیں پریکٹیکلی کار بکناں۔ و جیسے کہ ما کہ استیں بک ریویوز گونڈو کناں، بک واناں، ہمک ما کہ استیں یک بکے، ہر یک گونڈوے مطلب یک بکے وانی ماہی و پدا کہ استیں آہانا ریویو کاں، آہانی سرا گپ جاں، آہانی سرا پریزنٹیشن داں، ہما پریزنٹیشن پدا ادا کہ استیں ما اسٹیجانی سرا کاریں۔ دومی ایش کہ مئے ہما گونڈل کہ ہما ٹاپک وغیرہ واناں اسکول لیول ءَ تو آ کہ استیں پروجیکٹ جوڑ کناں، چونکہ شما پروجیکٹ اود دیستگ تا، آ پروجیکٹ جوڑ کناں، پروجیکٹ کہ استیں ایشیں کہ گونڈوانی ہما اسکلز یک حسابی ءَ پالش بنت کہ وانگ ایوکا لرننگ ءِ نام نہ ایں، بلکہ وانگ ایشیں کہ تو وانے پدا کہ استیں آہانا چون ریفلیکٹ کنے، پریکٹیکلی کہ استیں آہانی سرا چی رنگا کار کنے۔ دا جو استیں ما میتھ پروجیکٹ بنائینتا جو ایشانا استیں کہ ما مردمانا چون ایزیلی میتھ سمجھائینت کرت کناں۔ ہمشی واسطہ مئے ٹیبل پروجیکٹ استیں، اینگلسانی پروجیکٹ استیں، اے مئے باز پروجیکٹ استیں جو ما بنائینتگ۔ ہمشی واسطہ ما لہتے ایکسپلین کنگ لوٹیں۔ اے جو استیں، اے ٹیبلسانی پروجیکٹ جو استیں، ما اے مارا سمجھینی کہ ٹیبلز ما چون ایزیلی یاد کرت کناں۔ اور اے جو استیں مارا پلیس ویلیو سمجھینیتے۔ ہر یک نمبر پلیس ویلیو استیں، مطلب ہر یک نمبر پلیس ویلیو استیں۔ اور او مرچی مئے کرا the event شوقی بوتا، او ادا اسکول او اکیڈمی دوئیں ہور بوتگاں، درستیں جنک تا بچک ہور بوتگاں۔ و یک بازیں بلاہیں ایونٹے بوتا و اے وڑیں ایونٹ سک وش بوتا۔ ہر کسی واسطہ یک، اگاں اے وڑیں ہور باں گڑا مطلب باز مردم بناں، گڑا مردم نوں رواں، باز مردم گنداں گڑا آنی کانفیڈنس در کے۔ گڑا نوں ما لوٹاں کہ اے وڑیں پروگرام بہ بی، دیما بہ بی، انوں بوتا، اے باز وش بوتا، و اے بازیں ایونٹے بوتا مئے واسطہ۔ ما واٹر ڈس اپیئر بنائینتا، مطلب کہ ایشی ورک ہمیش ایں کہ اے گوات ءِ ذریعہ بیت، جیسے کہ مطلب انو ایشی ذرا ما بند کتا، ایشی توکا گوات ہچ نیست، جبکہ ما ایشی چو پچ کنی، گڑا چی آپ آیگ شروع کنتے۔ Actually it is dependent on air، مطلب کہ جبکہ مئے سوسائٹی ءَ، مئے دنیا توکا گوات نہ بی، گڑا مطلب کہ ما سانس بھی زرت کت نہ کنا اور مئے واٹر بھی شری سر مئے توکا فلٹر بوت نہ کنا۔ طلبہ و طالبات تقریب سے خوب محظوظ ہوئے۔ ان کا کہنا تھا کہ ایسے پروگرام سے بہت کچھ سیکھنے کو ملتا ہے۔